شيء أنت يوم جماعة كبيرة أنا أجي أشوفه أنا وانتو هاي كينجوا وانتو يا جماعة جماعة كبيرة Rosso, ناتو كيتا يستوي مشكلة كده. بنازرة بيجيسوس كريستوس هذا النجار بيني أيها سيكو أي أولايك بنازرة بيجيسوس لندنا لجونا متراتهم إيواني أنتي متراتهم من نبرة مسي من مسي إني هذا أنا إزعار قبّا بيكتن أنت نكمل دس سبلا شوالا دس كتير مسي سمينيا أنت نكدس سجس جدا نتاو فايسة لازم دمو أنت ندانك إتاو قادنيا جدا نلمساله من تجرالو يري تاجا أوفايسة تنارش بشاكر سلامة. dia che te la so che beru e ganare una cosa tana. Pensa ngidi bere io aiva ita coppia sa cobere. Am kana da nyata ayoti mortro shas ayoti ka moral gir I halchir de. وين تقاطركو وين تقاطر bereta I haga ichima viretaga digisan giroga digisia inquan digisioga atto hera shikirogalla nu hugyan biri asqafar qashsana tayko yanani أنا تقاطركو مسي ماشي نو دس بلوين منورو يسوع كريستوس هكي أي بيسي سيطان قد راسي بجزابي كتاب يسوع ناتو يسوع أسيجوري أسجدنا طلع هي جورت طلع هي جدنا ها بنازرة بيسوس guys إنجدنا أنت ميكرتاو تنوسي يو الذي هقعدنا ناسي هقع أوفيسا قال هقعدنا ناس جارة قبّا بيكنا يا شكرا لهم زوجي متاعون يستحقوا تلقى أنا بتأم قرمي سبعي هقعي بيتنا يصيروا يقندي أوروبا ستمر ها أوروبا بينيسي مدرسة من ناقرة راس تروي مدام السؤال اللي ترى كاوي كم تروي مدام ويني بقيتها بيسوس كريستوس بقى جايز إنجدي يا وسيم يا غافي سيمين يا بس أنت كو هنا إذا بشيء بقديكو أنت كم مسكرة جديدة غافي سيمين إيوه تقدر إيجاليا بقديكو هيك ينوبان أنا قدر أقول شتات بقى هيك ينبانا قصدي داني هيك ينبانا هيك بدري باو أنت كدامو بيسوي Gido mesmere erageti arasiageti odite but io te iston chi c'era chiara agir odite bak tara vai bak baoto ne تو سلام يا طيسس بنازرة بيسوس guys እንግዲህ ኡባይ ካንተ ይቅርታኑ ሲወጥተ እና አጋና ነዝጊው ጋር እንኳን ታይ በቃ ቆፕሮ ይባ በጣም አዛናስ ብቻ ያው ኡፋይስ ሰጋላ አዛናናው ከኮሸነሽን አነ ቅራጋን ኡፋይስ ሰጋላስ ያው አዛናስ guys انت كأوباي كخالجت እንግዲህ ይቅርታው ተተታውቶ ቢአይብነባ በቃ انت በኢሮ ጋማላ ይርበት አባጥሪ ኡፋይ ሰጋላ ሀዘነ ወትሪ አግሪብስ ጦሴ አዩ አሮዛሮ ታረባ አይበከ ገባ ደሞ በዛ ላይ ተና አስፈራራይ ሲድደስ ያሺ ሲድደስ ጎጋ ታዲሽን ገለካ ያነካ ገስ እና ሄጌ አዩ አይወተው ካ ሎግደና ብቻ ሎግደና ታና ታይሰና ገዲ ኑና ታይሰና ታናራ ታዝናር ገዲ ኢቅድሚያ በውጣ ያና ዳንዳይስ ኦኔሪ ስለዚህ ህጌ ከሎግደና ያሳይሮ ባውባይ ከሲረታ ያሺ ሲሪ ቢሮ ጋር ያንሮ ባውባይ ከበይነታ እንግዲህ ያው ኦቴባ ኑኒ እንተና ይቅርታዎች ተስ ያው ሞረት ረባው ከይቅርታ ኑኒ ካያው በኋላ ናት ያጌቱ ረጊጊ ሲሪ ያንሪ ድጋሚ እንተና ነው ቢያምሽን እንተና ጭማት ታይንተ ይየደና አሳይ ያጌቱ ጋር ባካ ከደና ሃቺ ገሲሚ ሞሪስ ወንቶ ግን ይያበግዲኮ እግዚአብሔር ይቅርታ እኔ ምን እንደምል አላውቅም ይቅር ይበለው ከምር በጣም የሚደብረው ጋይስ በቃ እንግዲህ ቤተሰብ እንግዲህ አቺስ መሬት ረባ ያው በኤረታ ኡባይ ካንተ በኢዶጋ ማላጊ ሲድኑኒ ያና ገጋ ከነው ሰሮን ተከተ እንወዳቸዋለን እና ከብራቸዋለን ቻው